سلامتنا كابسات لاي تلفزيون إريسات يبزعهم كبرى سمعتنا نلومي 3 تحساس كل تشعين إسرائيل خمشتن زدلنا لكم زيناتات شعب قربيو فلماقن أرستاتو إثيوبيا تركبن 10 شعات هاجرات أب كل تشعين إسرائيل شدشتن حجز أمريكا رغبة مخانن تجليتو بريزيدنت سومالي ناب تركي وقعوا عدد كاير مخانو تجليتو حالتات مكلخال دبوب السودان أب نيرو بزفتمو دبداب نفرتي بوحدو 9 سبات تقتلهم حلفي بريزيدنتاوي بيت مخر يمن أب يمن زركبوا حالتات إمارات عرب كوتو أزيزو تشاينا الأولى والناس سومالي لاند خمتك أوم أفريقيا All of our donors, they will have specific requirements around which countries should be funded, which types of work should be funded. But the humanitarian action at the other end of that must always be neutral. أمريكا بمنجد حبرات هاجرات زفتة من $1 بليون حجز مبتعاد على متوا إثيوبيا السودان دوب السودان زركب أن 10 شعات بقلولا وكمستهاسيا زفلت هاجرات عالم أبكت شحن 20 شديش تنتربعت نايتي سب أورديت كم زخنا كبيت صحبة حبرات هاجرات زوت بمتقاس أديس ستاندرد أمريكيتو أبتي بعسران شعاتن تحساس أب جنيفا وقعوي زخونا سمم مع سب أو حجز وكيل حبرات هاجرات توم فليتشر نتي أب ملا عالم أنه وسخز غير زلو دليتات سب أو رديئة أمريكا أو انتوي قبر ملسي مرآيا بمسقان اتحجز بفلاي أبتا بسنكي مسقجت بزتأساسر مزنبال هزبي سنة وحسنة مقبي كم أول من مزبال كلمة سب أو الشجرات صعق وينو زغتل زلو إثيوبيا هيوت مليونات سبات زلحل مخانو أجنزيبو بزيكا إثيوبيا دبوب السودان سبين السودان يوكرين هايتي نيجيريا موزامبيك ميانمار ديمقراطية ريبابليك كونغو بنغلاديش سوريا أوغندا كينيا تشاد غواتيمالا هوندوراسن السالفادور ون تربحت نايتي سب أورديت كم زخونا اتحابريتا يملكت بدمر دما ناي أستات 8 مليون حزبي إن من بصاحة تثبيت تغير له بريزيدنت سومال حسن شيخ محمود بعدما بريزيدنت تركي رسيب طيب اردوغان لومي سولوس 3 تحساس ناب تركي وقعوا عدد كايد مخانو دايركتور ركبات تهاجر افليتو برهانوتين دوران اب محبراوي مراخي تركي ان سوسيال اب زرقحو صحف كلتي ام مراحتي كلت اوزم دنا تركن سومالن بكل شنقاتو خغمغمو مخانو من متحببال زياده المعماق وسدو بزعبا زخللو سقمتات جما خزتي مخانم حبيرو أب تركب بزعبا مخاتا أنصار قبر الشبرا أب صومال بزعبا زقاتم زل أواناوي معبالتات هاقراوي دحنات نمرققات فيدرالاوي منقست صومال بزعبا زقبرو زلو تعري كم أون بزعبا زباوي معبالتات أب زملكات زعباتات كزتي مخانم أقول قلوس دينا أنادولو حابيرو صومال بقوداي ناتنات صومالي لاند قد إموا بسنكي زلو بدهو بزوح دبلوماسياوي ركبات كتاكايد تثبيت يقبر الله حايلتات مكلخال حزبي دبوب السودان اب لعلتي سراوت حزباوي منقسقاس تقاوم تحرن السودان زقطاطرو خبابيتات لانكين اوراجا نيورول كفل هاجر جونغلي بعسران شعاتن تحساس بزكايدو دبداب نفرتي دق انستيون حصاناتن زركبوم بوحدود 9 سبات كمستقاتلو سب سلطان تخبابي راديو تاماجوز حابيروم باتي طيوف تستبهل متقعتي كاب زموتو سبات اتن 3 دق انستيو حمبوشته حصانات حد دما سنكل سباي مخانوم تغليصو أبتي زنبرة متقعتي بخلت وقن توقعتي كبيد كسارة 5 ورد اتحابريتا وسيخو يرد سراويت دبوب السودان أب كتما لانكين أب زركب علاقة بزوصلو مسل متقعتي نفرتي شوعات سيفيلات مويتوم 10 سلسة دما قوسلو مالو اتو وطري قنا أب تخبابي سفينو خمزلون هزبي تخباب دما أب رعد مهلاون اتحابريتا يقلص سراويت دبوب السودان زاقيد بزعبات استفتصم متقعتي رئيتو أهابن باتي أبز حلف سومون زقات مقجت أب كتما وات زركب وتهدراوي مدبر دبوب السودان بحيلتات حزباوي منقسقاس تقاوم تحرن تتحيزو مهلاو يفلت حالافي بريزيدنتاوي بيت مخري يمن رشاد العليم مس إمارات عرب استبتحنا يمكن خالص من معسر ريزو كلهم حيلتات إمارات كاب يمن كوتو نا 24 ساعات قلب جيزة 5 قمت رويترز لومي 3 حساس حابيرو اتحالافي بسعود عرب زمراحت امرات اب دبوباوي ودب مكالا يمن دحر زكايلو متقعت اير دحر وحول ساعات نتوسانه 5 محلالف تفليطو
እቲ ብስዑድ ዝምራሕ ልፍንቲ ዘካየዶ መጥቃዕቲ አንጻረቶም ብኢማራት ዝልገፉ ተገንጸልቲ ደቡብ የመን ዝዓለመ ወተሃደራዊ ደገፍ ምዃኑ ዝፍለጥ ኮይኑ እቲ ስጉምቲ ንስዑድ ዓረብን ኢማራት ዓረብን ካብ ዝኾነ እዋን ንላዕሊ ኣብ ምትህልላኽ የእትይወን ምህላው ይግለጽ። እቲ በቲ ልፍንቲ ዝተኻየደ መጥቃዕቲ ኣየር ነቲ ካብ ወደብ ፉጃይራ ኢማራት ዓረብ ብዘይ ፈቓድ ዝተገብረ ምርጋፍ ኣጽዋር ክልተ መራኽብ ኣብ ወደብ ሙኳላ የመን ስዒቡ እዩ። እቲ ኣጽዋር ንስርዓተ ራዳር ሸፊኑ ዝተራገፈ ኮይኑ ናብ ተገንጸልቲ ጉጅለ ደቡብ የመን ዘምርሕ ዝነበረ ምዃኑ ተፈሊጡ። በቲ መጥቃዕቲ ድማ ነቲ ምስግጋር ኣጽዋር ንምጉንዳብ ኣብ ልዕልታ ወደብ ዝተፈጸመ እዩ ነይሩ። ዓሊም ብቴሌቪዥን ኣብ ዘስምዖ መደረ ኢማራት ዓረብ ኣብ የመን ውሽጣዊ ግጭት ተለዓዕል ኣላ ክብል ድሕሪ ምኽሳስ ብዘይካ ኣብቲ ነቲ ጥምረት ዝተፈቐደ ቦታ ኣብ ኩለን ካልኦት ወደባትን መሳገሪታትን ን72 ሰዓታት ዝጸንሕ እግራ ምንቅስቓስ ሰማይ ባሕርን ምድርን ተነቢሩ ምህላው ኣፍሊጡ። ብተወሳኺ ሃገራዊ ድሕነትን ህዝባዊ ስርዓትን ንምሕላው ን9 መዓልታት ዝጸንሕ ኣዋጅ ህፁፅ እዋን ብደረጃ ሃገር ተኣውጅሎ። ሓድራሙት ምስ ስዑድ ዓረብ ትዳወብ ቦታ ኮይና ባህላውን ታሪኻውን ምትእስሳር ዘለዋን ብዙሓት ፍሉጣት ስዑዳውያን ድማ መበቆሎም ካብኣ ዝኾኑን ቦታ እያ። ሚኒስተር ጉዳያት ወፃኢ ቻይና ሃገሩ ዝኾነ ይኹን ፈተነ ምምቕቓል መሬት ኣብ ሶማልያ ከም እትቃወም ምግላጹ ሮይተርስ ብ29 ታሕሳስ ሓቢሩ። ኣፈኛ እቲ ሚኒስትሪ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ ወግዓዊ መግለጺ ዝኾነት ሃገር ንረብሓ ገዛእ ርእሳ ክትብል ተገንጸልቲ ሓይልታት ክትተባብዕ ወይ ክትሕግዝ የብላን ክብል ንእስራኤል ዕላማ ዝገበረ መጠንቀቕታ ኣሕሊፉ። ንሱ ብተወሳኺ ሰበስልጣን ሶማሊላንድ ናይ ተነጽሎ ምንቅስቓስ ደው ከብሉን ረጽሚ ምስ ናይ ግዳም ሓይልታት ከወግዱን ተማሕጺኑ። ብ26 ታሕሳስ እስራኤል ንሶማሊላንድ ኣፍልጦ ሃገርነት ከም ዝሃበታ ድሕሪ ምፍላጣ ህዝብን መንግስትን ሶማሊላንድ ብልዑል ፈንጠዝያ ክጽምብሎ ከሎ ፌደራላዊ መንግስቲ ሶማልያ ከዓ ዘይሕጋውን ቀጥታዊ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ልኡላውነት ሶማልያ ክብል ብትሪ ኮኒንዎ። ነዚ ተኸቲሎም ከዓ ሓያሎ ሃገራት ከም በዓል ግብፂ፣ ደቡብ ኣፍሪቃ፣ ቱርኪ፣ ሑቲ የመን፣ ኤርትራ፣ ሕብረት ኣፍሪቃ፣ ሕብረት ኤውሮፓ፣ ማሕበረሰብ ምብራቕ ኣፍሪቃ፣ ጥምረት ሃገራት ዓረብን ካልኦትን ብዙሓት ወገናት ነቲ ብእስራኤል ዝተወሰነ ውሳኔ ይኹንኑ ኣለዉ። ቻይና ነቲ ውሳነ ብትሪ ምቁዋማ ነቲ ዝበዝሕ ግዜ ብድምፂ ተዓቅቦ እተሓልፎ ዓለም ለኻዊ ስርዓት ንምድጋፍ ዘይኮነትሲ ጉዳይ እታ ከም ሶማሊላንድ ተመሳሳሊ ትፅቢት ናጽነት ዲሞክራሲያዊ ስርዓታዊ ኣካይዳ ዘለዋ ታይዋን ከይለዓል ብምስጋእ እያ ክብል ዝተፈላለዩ ወገናት ይምግቱ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ትማሊ ሶኒ 29 ታሕሳስ ኣብ ዘጋብኦ ህፁፅ ኣኼባ ብዘይካ ኣሜሪካ 14 ካብ 15 ኣባላቱ እስራኤል ንዝወሰደቶ ንሶማሊላንድ ከም ሃገር ናይ ምቕባል ውሳነ ከም ዝኾነኑ አልጀዚራ ጸብፂባ። ቀዋሚ ወኪል ሶማሊላንድ ኣብ ሕቡራት ሃገራት ኣብ ዝሃቦ መግለጺ እስራኤል ንሶማሊላንድ ዝሃበቶ ኣፍልጦ ሃገርነት ነቲ ስዒባ መዲባቶ ዘላ ፍልስጤማውያን ናብ ቀርና ኣፍሪቃ ብዘይድሌቶም ናይ ምስጓግ መደብ ንምጥዓዓም ኢላ ምዃና ኣቃሊዑ። ወኪል ሃገራት ዓረብ ኣብቲ ኣጋጣሚ ተረኺቡ ኣብ ዝሃቦ መግለጺ ምቕባል እስራኤል ንሶማሊላንድ ግዴታዊ ምምዝባል ፍልስጤማውያን ዘስዕብን ንወደብ ሶማሊላንድ ከም ወተሃደራዊ መደበር እስራኤል ኣብ ቀርና ኣፍሪቃ ዝገብርን ሓደገኛ ውሳኔ ስለ ዝኾነ ፍጹም ተቐባልነት የብሉን ኢሉ። ወኪል ዓባይ ብሪጣንያ ኣብ ባይቶ ጸጥታ እውን ካብቶም ነቲ ውሳኔ ብትሪ ዝተቃወሙ እዩ ነይሩ። ክቡራት ተኸታተልትና ነዚ ሰዓት ዘድለናልኩም ዜናታት ኣብ ዝንዛዝም ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምነየልኩም።